الصحراويه غنمشي غير مع العيالات وابري غنمشي مع واحد ليكسبيديسيون اخرى فغير رجال. سميتي سبا بوغلال طبيبه و سبورتيف. ان فيت الرياضه دائما كنت كنمارس الرياضه بواحد كاين في بعض الفترات اللي كنت كنمارسها بواحد الصفه منتظمه وبعد مرات كنت كنحبس واحد شويه الظروف ما كيكونش الوقت ولا كنبقى نتعكز مع راسي ولا هذا ولكن هذه واحد ربع سنين تقريبا بديت كنمارس الرياضه بواحد الصفه اللي هي منتظمه تقريبا على الاقل 4 مرات في السيمانه. علاش كان عندي واحد الهدف اللي هو نوصل للقمه ديال كيليمانجارو. علاش القمه ديال كيليمانجارو؟ باسكو كان عندي واحد الوليد الله يرحمه اللي توفى من 24 سنه على جراء مرض سرطان الدم وكان الحلم ديالو انه يوصل القمه ديال كيليمانجارو. كان كيقول اشاكان سون ايفريست et mon Everest à moi c'est d'arriver au sommet du Kilimandjaro. L'Everest diallo كانت هي la guérison ou la guérison كان باغي توجها بال كيليمانجارو. فملي ما قدرش يحقق هذاك الحلم ديالو ما يمكن الفكره طرحت نفسها بنفسها وجاتني حاجه تمام البديهيه انني غادي خصني نطلع للسومي. كان ما كانت عندي حتى شي حاجه اخرى اللي كتسب بحال جو سوي دوفوني ابيتي بار لو سومي دو كيليمانجارو. كان كيجيب لي الله بانه باغي يمكن ليا نرتاح حتى نوصل للسومي بحال الا راه ملي غنوصل للسومي غادي نتلاقى عاوتاني بولدي. دونك ما بغيتش هذيك الرحله نتعذب فيها ولا تكون عندي اون بليسور ولا ما نوصلش ولا هذا. دونك فريمون زعما جو مسي رومي او سبور دو مانيير بروفيسيونيل. طلعت لو كيليمانجارو وفي هذيك الطريق كانت بحال واحد المناجات بيني وبين نفسي بيني وبين ولدي مناجات مع الحياه مع مسائل الدنيا ومسائل الآخرة. اي ملي وصلت لو سومي جيتي على فوا سولاجي ولكن بحال كتشعل واحد العافية ولا واحد هذا اشنو غندير اشنو من بعد لو سومي شنو بعد لو سومي peut-être parler de la cause sensibiliser aux dons de sang sensibiliser aux dons de plaquettes. دونك ولي عندي هذاك لو سبور بحال الا واحد المساله اللي كتخليني لو كور ديالي قوي باش يقدر يطلع للجبل ولا يجري ولا يمشي ولا هذا باش يمكن لي نهضر على هذيك لا كوز اللي هي تري امبورطون الى يومنا هذا واللي هي لو دون دو سون اي لو دون دو بلاكيت. دايور اجوردي عندي واحد لو هاشتاغ جو فيير اللي كنديرو دائما اي جابيل لي بوتيتر ا ترافير هاد لا فيديو توت لي بيرسون لي سبورتيف ان توكا لي سبورتيف ا à le noter les photos d'elle home ou la hada à l'utiliser. Le hashtag d'élite égale je suis sportif, hashtag je suis sportif, hashtag je supporte le don de sang. Je supporte le don de sang, supporter pour être avec la cause et supporter, ça veut dire que mon corps supporte de donner le sang. Sahraouia, c'est dans 3 jours. Je suis impatiente. Parce que c'est un raid multisport qui est exceptionnel et je suis honorée de pouvoir le faire avec une coéquipière qui est une dame magnifique
Donc, j'y vais avec un esprit, même si ça peut étonner, avec un esprit absolument pas de compétition, un esprit de solidarité, de partage. Peu importe, le podium. Bensbelia, le fait d'être à Dakhla, c'est déjà être sur le podium. Je pense que le fait d'être une femme marocaine, d'avoir la chance de pratiquer du sport, d'avoir la chance d'arriver le Sahara Maghrébia et de pouvoir courir librement, faire du canoë, faire du vélo chez moi, Dakhla, c'est déjà être sur le podium. Le prochain challenge, Inch'Allah Rahman Rahim, je pense, c'est pour l'année prochaine. C'est un projet qui est né dans l'esprit d'un groupe de jeunes marocains très ambitieux et qui sont issus de différentes régions du Maroc et qui sont aussi des Marocains qui résident à l'étranger et qui se sont rassemblés autour de l'amour du pays. ملي كتجي تشوف واحد البروجي غادي مزيان ولا ناجح كتعرف بان الناس اللي مدورين به سي دي بيرسون كي لون في بور لامور دو بيي دونك سي ان سي ان سي ان بروجي ما نعطيش عليه بزاف ديال لي ديتاي مي سي سي اون بروميير سا فا اتر اون بروميير او ماروك بور لي ماروكان Et inshallah rahman rahim inshallah rahman rahim غادي يكون مزيان بزاف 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 نقدر نقول السميه ديالو نقدر نقولها اطلس اطلس le chiffre c'est le nombre de personnes qui vont participer à l'expédition Ou bien il y aura d'autres, je pense, d'autres capsules ou la vidéo pour communiquer autour du projet. Mais ce que je peux vous dire, c'est que c'est la solidarité, c'est l'esprit d'équipe, c'est l'ambition de réussir ensemble, c'est chacun peut arriver à quelque chose, Bouhditou, c'est très bien. Mais ensemble, on sait qu'on arrivera à quelque chose d'extraordinaire.